بۆ قسەکردن لە بارەی بەڵێنەکانی محەممەد شیاع سوودانی سەرۆکوەزیرانی عێراق لە دوای دەستبەکاربوونی وەک سەرۆکوەزیرانی عێراق چی بوون، چەندی جێبەجێ کردوون لە ماوەی ئەو ساڵەدا، گەر جێبەجێ نەکراون هۆکارەکان چی بوون، گفتوگۆکەین لەگەڵ بەڕێز ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق. دکتۆرە بەخێربێن. زۆر سپاس. سپاس بەخێرهاتن. محەممەد شیاع سوودانی دەتوانین بڵێین جیاواز بوو لە سەرۆکوەزیرانەکانی پێشووی خۆی لە جێبەجێکردنی بەڵێنەکان یان هەر وەکو ئەوان بوو؟ طبعا سڵاو بەڕێز. ئەگەر باسی ئەف حکوومەتە بکەین کە ئەڤە ساڵەکە تقریبا تێپەر بووی ئەلسەر ئەم شێن تەقییم بکەین سەر دوو ئەساسە. ئەساسە یەکەم کە چەند پێگیر بیە کارنامە خۆیە منهاج وەزاری و طبعا بابەتی دویش چەند شیایە خزمەتگوزاری تەقدیم کرد بالنسبة بۆ هەما هەمی محافظاتە تایبەتی تزانیت کارنامەوەیدا گەلک بابەت تێدا هەبوون باسی صحت کرد و تربیە و باسی مثلا يعني خدمات شێوازەکە گشتی. طبعا بالنسبة بۆ التزام منهاج وەزاری ئەگەر بین دابەش بکەین ئەو تشتێ گرێدای عێراقی هەمیڤە و ئەو تشتێ گرێدای هەرێما کوردستانێ. طبعا تناف يعني هەر ئەو کارنامە گەلک جۆرەشمە باسی هەندەیە کری وەرەقەک تێدا هەبی، یعنی دوو شەق تێدا هەبین، جانب تنفیزی جانب ئەم بێژن تەشریعی. جانب تەشریعی بڕاستی حتانو کە گەلک بابەتێت ئێشت نەچێبینە، يعني مثلا بابەت محکمە اتحادی تەشریعکردنە محکمە اتحادی دەبووە چێ ببوو ئەو یەک الوان بابەتە بوو، مجلس اتحاد الفدرالی بابەت قانون نفط و غازه گەلک بابەت دیکە مثلا يعني ئەو ئەم بێژین قرارات مجلس قيادة الثورة المنحل إلغاء کردنەوان حتى نو کە بڕاستی ئەف بابەتانە يعني هندێک قوانین سەر نەبووە لە ژێر فشارا بۆ یان نەیویستووە چی بۆ هۆکارەکەی؟ خۆی طبعا تحديات بەرامبەری بێ حکومەتێش هەیە و وەرەسەکەش هەیە هەیە ئەم بێژین یا مثلا حکووماتە دیکە ئەبد لایەنە خەدەمی. ئەمە لایەنە مثلا ئەوەی نوکە باسی تەشریعی بکەم طبعا كتلة سیاسی هەنە احتمال ئەف جارە حکومەتە محەممەد شەیاعی زیادەتر كتلة يعني أم نيابي إطار تحالف إدارة الدولة تقريبا أم تقريبا حدود 220 زيادة ترش أندام، يعني درفتك باشا بو محمد شياعي كوبشيت فان قانونته، بس احتمال أو خلافات السياسية في تحالف إدارة الدولة بخوب خوده وكريكو أو لاين تشريعي حتى أنا كبراستي شي نبيت و أو تشتي حتى أنا كف بس تعديل كردنا قانون انتخابات هات كرن، وطبعا انتخابات جي مفروضة رجع هجدي دانزا بيتكرن افتشتا مثلا تثبيت بي ابي ديكش حتى انا كلا راسي لاينه تشريعين هات يكرن ام بين لاينه تنفيذي لاينه تنفيذي طبعا قالك خال قريداينا بهريمه كردستاني وخالد قريداينا شب شيوازه گشتي ام باش الظنين موازنه هاي شش تيبر بو طبعا شش هاي تشون الوقت حكمته بموازنه بي وهذا تقريبا شش هاي فيش تقريبا انفاق قالك هم بيه وام بيجين يعني بابته انفاقه انفاقه موازنه زورا كيما بالنسبة بو هرم كردستانش ام باش الزانين پشتی اقرار کردنا موازنه وك حکومت هرم كردستان سراز باردا جناب سروك حکومت برز مسعود بارزانی چون بغدا وحتى ديما هيك جي هرب خو جنابي چو بغدا واتفاق هيك شياهات جريدان على اساس ما هو سي هيفا يعني هيفا هشتو نهده مفروضه يعني العفو سي هيفا نهده ينصده مفروضة 2 تريليون وكردستان خوشي خصوصي تجي بله مفروضة 2 تريليون وصت مليار جهش بنا هرم كردستاني بوفان سي هيفا وحتى انه كشب راستي ابا بتش حتى انه ك يعني نهت يجب يجي كردن وطبعا قال لك بابتي دي كتدا هنا مثلا بابتي كركوكيا بابتي مثلا ام بيجي شنغالا بابتي ماده 140 هرب تايبتي استحقاقات يعني اوت كست مشمول في بابتي 140 تعويضات توان حتى انه كبراستي يعني او مرحله قالك موازنه دا بارك هاد بودانان تقريبا 200 مليار بس يعني شوازه ما ام بيجين اداء كردنا في بابتي حتى انه كيما وزور بابتي هين راستي حتى انه كان هاتينا فالبرهند بيجم درفت برامبري وي زوره برامبري بس احتمال وقتش نمنشين بيجين شكو او كارنامه مفروض نبو بتنه بو صالك هندك بابت هبون تشريعي نبيسيبون ابدا بي سي هاي وابيت ابدا بي شش هاي وابيت بس تايبتي كامل احتمال سي سال بيت فيت عندك ملفات هاي زور جرنجن طبعا اولويات دابونه حكمته اولويات مثلا يكلوان مكافحه الفقر وام باش الظاني انه في بابتي دا زور بابتي رعاية اجتماعي نو اگر تو ببینی مثلا هان زمان اجتماعي حتى قانون زمان اجتماعي مثلا تيبر بي بابتي مثلا رعاية اجتماعية يعني چند مشمول رعاية اجتماعية دراستي زيادة كريا. Babet mukafehet el-betale di nav muwazinê de teqrîben 600 heta 700 hezar derece wezîfî danabûn و taze yanî mesela di vê merheleyê de bû wezaret dîfa, wezaret daxiliye û wezaret terbiye û hindek wezaret sihe. Li vî babetî de mukafehet el-fesad bi rastî em neşên bêjim ku teqîmeka diristî hêt bû vî babetî heta nû ke ew babet yê may û em baş dizanin her vê merheleyê de serê qetil qerin ewa Nûr Zuheyrî ya mewcûd bîye û heta nû ke babete teb'an dolar dolar ew ezmeka hey nû ke bajarê de ew yek li wan neşiyaye çareser ket ew jî teb'an ne mesela yanî bi tenê Mihemed Şeyac ku ev e hikûmet e û ev pêwîst e meselan hindek babetê heye lazim e bêne yani icraat hebin. Mesela ew icraatê evro ke mesela tehrîba dolarî ya hat têt heta nû ke heye. Babetê mesela ew menasatê dibêjine wan bey'il dolar ew heye. Mekatibet iqtisadî hemî muhafazata da tabi'ê ehzaba ew 15 muhafaza heye. Yani min bas kir yani ev ev babete hemî wet kir ku icraatê إجراءات نافبرا بنك المركزي وإجراءات نافبرا البنك الاحتياطي الفدرالي حتى انه كاتفاقك نهات يكرن ما بيني وان او معايير الدولي المفروض العراق تطبيق كتبو مثلا دولاري حتى انه كبراستي نهات تطبيق كرن لا مال في بابتي دا اسنشن بيجم راستي. یعنی دەتوانم بڵێین دەستوەردان لە کاری هەیە هەندێک جار لە هەندێک شوێنە ڕەنگە نەتوانێت بیکات فشاری لێ بکەن. نەکو ئەوی ئیرادە نینە بڕاستی ئەو هەیە بەڵام ڕێگەی بەس پێ نادرێت. حتى انه كمن باس كر يعني ورا او نوكا وارث او هكود بيجن او خللا هبي الچند وزارتك الچند حكمتك او نوكا وكيد بيجن او تحمل اويت كد بس اويد ناف اولويات خدا دانابي ومثلا اصلاح الاداري واصلاح المصرفي واصلاح المالي بشكل عام ام بينين حتى انه كموازنه هر او موازنه يسر ريعه نفتيه يعني اگر هالنفت هبيت حسب اسعار النفط اگر نفت بلند بي باشه واگر نفتیش هات خاره انا اگر كيشك شيء براستي حتى انه فمثلا اصلاحه يعني محاوله كرين قال لك تشتيت هاي مثلا محاوله یعنی كريه دەتوانین بڵێین وەکو تۆڵی ئەگەر لێشی بێت دەتوانین بڵێین نزیکی شەش مانگە کە موازنە چۆتە شش هيفا موازنه نبي شش هيفاش نتيجه انتخاباته و حسنا كانش اوي باري بيت بكار اينان اش قبلي هندك دەتوانین احزاب بڵێین هەندێکی لە جێبەجێ نەکردنی پرۆژە یاسای بودجە بەشێکی ئەوەیە کە ئەو پارەیە نەچێتە خزمەتی بانگەشەی هەڵبژاردنەوە. بالضبط يعني انه كحتانو كمثلا انفاق موازنه براستي بشوازه كزور كيما واوجي حتى تاثير رسال مكري يعني ام باش الزانين مثلا جريداي چونکو الزانين موازنه داي جريداي حصتها هرم كردستان بانفاق فعلي انفاق فعليا نبيسي زور كم مبلغك زور كما چونکو اساسا حكومت نفيا انفاقات او پارایش بوچی نفيا انفاقات على اساس احزاب السياسي دا نكر اين تناف محافظتها دا بو انتخابات وام باش الزانين اف انتخابات مخرجات توي يعني در انجام توي احتمال التاثير بكسر انتخابات انجمن وينران لو ما احتمال احزاب بتبكار اينان ويباري ولا كان هر في كل الاحوال اف حكمته وكيهات بونفيسين عولي يعني تنافكرنا ماخذها كحكمتك اصلاحي شامله وافركش يبي على اساس حكمتها خدمي فمفروضه او بارايش براسي بتها صرف كرن چونکه او باراي هر بهنديه دا تصرف كيسر خدماتها والفي بابتي دا هو لداي مثلا افركام بين الهندك قطاع الصحي كان مستشفيات افا بين قطاع التربيه كان مدرسة آفا بين قطاع مثلا شوارع هان جسور هان افتشتانا يهات يكرن بس بشوازك قشتي كتبيجي خلال صالك تقييمه في حكمة بكي بإداءك مثلا فوق العادة براستي هردم ينتبه وكي إداء حكمة ديكا چونكو كيشش يعني برانبري في حكمة هرهنة أو بەڵێ دکتۆر ئەوەی کە وەکو پێشتریش باشمان کە پێویست بە بارێمی کوردستان یاسای نەوت و گازە هەروەها دۆخی کەرکوک و ناوچە دابڕێندراوەکان و هەروەها شایستەدارەکانی هەرێمی کوردستان وەک باس دەکرد کە لە دوای سەردانی سەرۆک وەزیران بۆ بەغدا بڕیار درا کە 700 ملیار دیناری ڕەوانەی هەرێمی کوردستان بکرێت. بڕیار بوو ئەم سێشەمەی ڕابردووە 700 ملیاری دووەم بێت، بەڵام تا ئێستاش نەهاتووە، دیاریش نییە دێت یاخود نایەت. سەبارەت بە جێبەجێکردنی شایستەدارەکان زۆر کات وتیانە سەرۆک وەزیرانی عێراق ئەویش لەگەڵ جێبەجێکردنی شایستەدارەکانی هەرێمی کوردستانەوە نیازپاکی بۆ پرسە هەیە. ئێستا دوایین زانیاری لەو بارەوە چین؟ ئەم 700 ملیارە دوادێکی دیاریکراو هەیە بێت تاکو ئێستا بۆ ڕاگیراوە، چونکە لە ماوەی چەند ڕۆژی ڕابردووتیان وەزیری دارایی عێراق ڕایگرتووە نەیهێشتووە بێت. یعنی ئەوش ئەمە ڕاستە یان قسەیەکە و کراوە؟ Ewilî wan yanî yek li wan kêşaye ev e. Yanî yek li wan kêşe ew nûke em dibînîn hemal heyva şeş heta ev roke. Yanî heta tu ev muwazenê de mesela wekî hikûmeta îtîhadî nivîsî bû hindek madde nivîsî bûn ew madde ji hat bû nivîsîn piştî tîfaq tîfaqa her du hikûmeta bes di nav encûmenên wêneran de hate gorîn. Evro di nav îtîfaqeke hey mesela di navbera Berêz Kak Mesûr Barzanî û her Kak Hemed Şeya. Bes ev îtîfaqa wextê tête ser esasê cêbecêkirdinê wan ev e yanî kêşa Iraqê di vêrê de ye. Yanî îtîfaq de hebit. Bes îltîzam li wan cêbecêkirdina wan îtîfaqa de dibîte kêşe û girift. Wel ber hindê yanî rastî kêşe heye yanî ev kêşe ya hero mewcûd e wel 2005 heta evro. Îtîfaq dihête kirin piştî wê paşgez li wan îtîfaqa te kar dibe. Evro ke meselen wezîre ye yan هان عندك جرى محكمة اتحادي تيتا بكار إينان هان يعني في كل الأحوال جێبەجێکردنە وان اتفاقاتە زۆر گرنگە ئەف اتفاقات ناف برا مثلا حکومت هەرێمە کوردستان و حکومت اتحادی هان حتى اتفاقات گەلەک جرا مثلا نبرا عراقي و نبرا دولتي دیکە يعني ئەو اتفاقات وەختی تێنە کردن لازمە ڕێزگرتن بێتە کردن بووە و براستی بابەت 2 تريليون و 100 يعني مليار اساسا او كيمتر الوي حصة المفروض هبيت يعني ام ما قالك جرى اف شرح شيء كري افرو يا جريداي حصتها ما بانفاق فعلي. انفاق فعلي بيشي بينك قلت اوان نبت انفاق كان اوان نبت صرف كان. يدين دبيجن 20 تريليون الوان 20 تريليون بعد 5 حتى السنه موچەی هەرێمی کوردستانە لە ئینفاقی فعلی. اساسا اساسا تناف موازنه دا يعني مبلغك هي مبلغ تعويضات الموظفين. تويري دا هاتي نفيسين بالنسبه بحكمه هرم كردستان. يعني تعويضات موظفي اقليم كردستان. ومبلغك معين هات يدانان المفروض تقريبا 800 مليار اساسا هيفانا بهت اجبلي طبعا بار تشغيلي ديك. يعني أبا بس تعويضات موظفين تشغيلي تنميه الاقاليم موضوع يعني مواضيع زور هنا بالنسبه بما ما تناف. بس اجر بين سر اتفاقي او اتفاق اخيري على الاقل لازم قبلي وزاره الماليه قبلي وزير بيت جيبه كرن. و كێشەمەیە گەلک جۆرە اتفاقێک دەهێتە کردن بەس ناف وەزاراتەدا شێوازێکی دیکە هان مثلا ناف گەلبانقا هان ئاستەنگی تێدا چێت کەن هان تەخیر تێدا چێت. ڕێز دکتۆرە ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق بە خێراتی دکتۆرە سپاس بۆ ئامادەبوونتان. زۆر سپاس. خێرات.